إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا وقال الله تعالى فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين چن اس پیوان پائیس کس بد مو خدائیس چن اس پیوان پائیس کس بد مو خدائیس جت مچھ دل پرائیس
اوس بود مو خدای دیت مچھو دل پرائیس کس بد مو خدائیس سچو سون رب تمالک معبود کنت خالک سچو سون رب تمالک معبود کنت خالک کاسایت شریک تھائیس کس بد مو خدائیس کاسا ید شریک تھائیس کس بد مو خدائیس کیا کیا ایسی چھو سوزان کیا کیا نسون بوزان کیا کیا ایسی چھو سوزان کیا کیا ایسی سبوزان ڈک یدن سجد ترائیس کس بد مو خدائیس ڈک یدن سجد ترائیس کس بد مو خدائیس مد دنیا شگمی مز غفلت شپیمی مد دنیا شگمی مد غفلت شپیمی پراراچ تو تسائیس کس بد مو خدائیس پراراچ تو تسائیس کس بد مو خدائیس چھن اس پیوان پائیس کس بد مو خدائیس واجب الاحترام ذمہ داران جمعیت اہل الحدیث ضلع اسلام آباد عزیز سامعین محترم و مکرم اللہ بزرگ برتر سندن بے حد بے شمار تعریفاتن تحمیداتن تسبیحاتن تحلیلاتن تمجیداتن سچ درود و رحمت درود و عدمت درود و برکات کائنات کے رہبر عدم رہبر کامل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر دار یت مجلس در اخ کردار بودن وول بیاخ کردار بودن وول دشونی کردار اللہ تعالیٰ ہن پنہ کتاب ہند ذریعہ بشارت بودن مت تعریف کرمت یم بودن ول تمن تہ بشارت یم بودن ول تمن تہ خوشخبری چونکہ بودن ول زیادہ اس لیے کر بہی خوشخبری بیان لڑائی جھگڑ فتن فساد بغیر پڑن ہچن تو ہچن یت امتس کن اس گڈنچ وہ نادل گئی
ترشونی چیزن ہن تذکر چھو یمن پانچن آیات بیناتن اندر لفظ شو اقرہ پڑیو لفظ شو القلم لکھو لفظ شو علم الانسان معلم یعلم لفظ شو ہچو رب دپن پڑیو رب دپن لکھو رب دپن ہچو یم قومن پڑھن ستھو زان لکھن ستھو زان ہچن ستھو زان سکھوم گو پنن مقاصدن اندر حاصل کرنس من کامیاب کامران یس قوم پڑھنس نش رود دور ہچنس نش رود دور تت قومس گئی جہالت گیراو کرن سکھوم گو مصیبن تو مشکلاتن ہند شکار اویشی یت امتس گوڈنک ناو امت اقرہ یت امتس شواریا ناو یتی یت امتسا ونا امت وسط یتی یت امتسا بیاخ ناو امت خیر یتی یت امتسا بیاخ ناو امت دعوت یتی یت امتسا بیاخ ناو امت اجابہ یتی یت امتس گوڈنک ناو امت اقرہ یا امت گس پڑن واجن امت رودن یا امت گس ہچن واجن امت رودن یا امت گس لکھن واجن امت رودن اس لیے چھ امی مسجد ہن مقصد تہ یہوئے اگر اس ونک تام پڑھن نش رود دور لکھن نش دور دور اگر اس ونک تام ہچن نش رود دور امی مسجد ہن گوڈنک مقصد چھ اس ہچو اس ہچناو ہوک پنن بچ اس پڑھو اس پڑھناو ہوک پنن بچ جد بشارت دس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن ایم بچا اس پڑھنوم ایم بچا اس ہچنوم ایم بچا اس لکھنوم یلی پڑھوم تو بچ پگا میان تو چان مرنا پت پنن ات چھ تھوت تولن یہ دعا شو قبول کرن پروردگار اور ات دعا شاء اللہ تعالی شرف قبولیت بخشن مالس ماجی ہندن درجاتن چھ بلندی کرن پروردگار کرنیو تحت عزت و وقار آتا کرن یت گامس عزت و وقار آتا کرن پڑن والن پرناون والن بودن والن بودناون والن عزت و وقار آتا آمین یا رب العالمین اس لیے یم بودن ول یم خالن یوڑ گچت سورۃ الزمر آیت نمبر سدہ تا اردہ آیت نمبر سدہ تا اردہ لڑائی بغیر یہ جماعت چن یسن انتشار و افتراق یہ جماعت چن یسن فتن و فساد یہ جماعت چن یسن مسلمانن الگ الگ وچن یم جماعت کو ناروس ابتدا پہ والتسمو بحبل اللہ جمیعا ولا تفرقو یم جماعت کو ناروس ابتدا پہ انما المؤمنون اخوہ یم جماعت کو ناروس ابتدا پہ المؤمن للمؤمن كالبنيان يشد بعضه بعضا یم جماعت کو ناروس ابتدا پہ المسلم اق المسلم یہ نار رود برابر الی یوم القیامه از دمون اتید است ات صورت اندر کن جائے پن برادری از دمون کن جائے پنس اخوت اس ٹھیس واتناونک اجازت اس کرو ہمیش برادری مستحکم تو مضبوط کردار پیش دپیو انشاءاللہ یم مدد ہن ذریعی تی یہی پیغام عام کرن مٹ پورک مسلمان بامبرن نکی شاید مائی مٹ پور سندر برادری پھوٹ تراؤن اتحاد اس پھوٹ تراؤن اتفاق اس پھوٹ تراؤن بلکہ ایسی یم مسجد پر ہمیش نارا انما المؤمنون اخوہ بے شک چھ مومن پانوان بوئی اور یم مجلس پیٹ تو یم مسجد پیٹھی پیغام عام کرن فاصلحو بین اخوائکم اگر برادری منز کن ساتا آسی اخلاقی طور کم دوری ایمانی طور کمزوری اعتقادی طور کمزوری
عبادت رن کمزوری فاصلحو بین اخویکم یمی مسجد پٹھی یت گامس تو یت علاقس اصلاح کرن یعنی خراب گمت چیز ٹھیک کرن جوان کرہوک ٹھیک یم شراب چن ول بنے کوڑی کرہوک ٹھیک یم پرد تھوت تلن واجنی بنے اور یتک سوری معاشر بناوہن انشاءاللہ اسلامی معاشر ضرور انشاءاللہ یہی چھ یم مسجد ہن مقصد میانو عزیزو تو میانو شفیقو کیا کر رب بیان فبشر عباد تُہ دیو بشارت بندن تمن دیو بشارت سری رب سند بند تھی ہوں جواب دمن دیو بشارت بندن آج چھ جمعہ کی کمن بندن بند سری مگر یم گھر بیٹھ تم تاون یاد کنس آس دار تھم بند سہ یاد کنس آس درواز تھوم بند سہ یاد کنس آس دوپت ون کیا ضروری اور گھن سہ یاد ونو فبشر عباد بس دیو بشارت بندن مگر کمن بندن الذین یستمعون القول یمو لوکو کلام بوز صبح پٹھ یمو لوکو کت بوز صبح پٹھ یم لوک کت بوزن ول بنے تمنی دیو بشارت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوزن وول گژھ بنن مے ہیو طالب علم استن ظہور سبس ہو عالم استن باقی مقرر استن مین ذمہ دار یم ونکن ظہری طور مے پت کن چھ مگر عزت رن چھ مے بروٹ الحمدللہ یمن تہ کرن عزت عطا تہ تہ کرنو عزت عطا آمین فرموک بوزن وول بنو یل بوزن وول تہ بنو تیل چھو تہ اسلافن ہند نقطۂ نگاہ امتس من شامل گبر تھون یاد اسلاف من اخ ناؤ ابو الدرداء سوری پڑھو رضی اللہ تعالی ابو الدرداء ونان مے نزدیک زندگی ترے ناؤ کس ناؤ مٹ پورک مسلمان کر احتساب آنگک مسلمان نانلک مسلمان ویرک مسلمان لازبلک مسلمان اسلام آبادک مسلمان گامک مسلمان قصبک مسلمان کر احتساب ابو الدرداء دپن مے نزدیک ترے ناؤ زندگی کس ناؤ فرمان کن عالم عالم بنو اگر نہ پانے بنے اولاد بناو ہوک یہ چھ مسجد بناونک مقصد کیا بناو عالم بناو ہوک پنن اولاد فرماون عالم بنو عالمس چھ پنن وقار تہ مقام ربن ون تہ مان تہن یا مت مان تہن مٹ پارک دپن ہے یہ کس سگو آنگک دپن ہے یم کم کس سگئی ویرک دپن ہے یم کم سگئی ونن تہ ونن تہ مگر رب فرماون یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات دون طبقن چھو درج بلند کرن پروردگار کرن چانن تہ میانن درجاتن تہ بلندی پروردگار کرن میانن اولادن تہ میانن والدینن تہ تہندین اولادن تہ تہندین والدینن تہ درجاتن اندر بلندی رب فرماون دون در دون طبقن چھس بہ درجات بلند کرن دون طبقن چھس بہ عزت ہرراون وقار ہرراون ز طبقہ چھ مے نش غیب الترسپیکٹیبل امنگ آل دا پیپل تمام انسانیت اندر چھ ز طبقہ مے نزدیک یم عزت وول یم وقار وول دنیا مانیا تہ مانیا نہ مانیا آ گوبر چھ یت تہ الحمدللہ اللہ تعالیٰ کرن اس عزت اس بلندی عطا والدین انسان پتر انسان بڑی بب سان ہمسائے انسان گام کن دوست انسان گام کن احباب و اقارب انسان گڈنی جماعت یرفع اللہ الذین آمنوا منکم رب فرماون اللہ تعالیٰ چھ درجاتن منز بلندی کرن تائی منز تمن یمو ایمان سد جوڑ رشت یمو ایمانی زندگی کر بسر یمو ایمان ہچ یمو ایمان کر پن مضبوط تو مستحکم یمو ایمان از دس پنس دلس اندر جائے پنس وجودس اندر جائے یمن تہ درجاتن مز بلندی کرن پروردگار نمبر اک نمبر دو والذین اوتوا العلم درجات
ایمان والن سوت سوت چھ اخم جمع والذین اوت العلم درجات رب چھو درجاتن من بلندی کرن تمن یمو علم سوت جوڑ رشت یمو علم ہیچ یمو علم ہیچنو یمو علم پنن کر حاصل یمو شرعی علم کر حاصل یمو قرآن مجید علم کر حاصل یمو احادیث مبارکان علم کر حاصل یمو قرآن مجید اصول ہیچ یمو احادیث مبارکان اصول ہیچ یمو سیرت ہیچ یترائید و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدہ راست من کالس پٹو ہوئی پہ آسکنا دور تاس تمن دیت تمن آس گوڑو ہر یار تم آسن ظہری طور فیشنیبل کے تم آسن ظہری طور تم چیز ہاون کی یم چیز ونکنک جوان ہاون تمن آس ساد لباس لگت تمن آس ساد ٹوپ کلس پٹ مگر فرماون تمن چی درجاتن اندر بلندی کرن وول ذات ذوالجلال حضرت اللہ عاشت امتس علمچ اہمیت ترہ فکر گوبر مین تھزو یاد ستت کافر آئی کود بناون بدر کس میدان سندر مشور ہت مسلمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونی ستن سے کیا کرو مختلف مشور آئی دینا مگر ابابکر صدیقن دیت مشور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن رٹو کینسا کفارہ رٹو کینسا تو آزاد کرو یہ مشور مون محمد الرسول اللہ صلی اللہ علیہ انیو سا کینسا یہ مسیو تشو سدین سوس اسلام اس خلاف لڑنے آمد مسلمان خلاف لڑنے آمد ولی ونیو کینسا اس کرو آزاد مگر سوریو اس نور اپنی اول دینار درہم ولی یمن نہ رپیاس دینار درہم کی دن خطر تم ون تھی علم زانن کیا چھو زانن گوبر بین تھا یاد اوے اسلام رکاون اگر باٹنی پڑھو بایولوجی پڑھو کیمسٹری پڑھو فزکس پڑھو میتھمیٹکس پڑھو سائنٹسٹ بنو سکالر بنو ریسرچ سکالر بنو اسلام چھن رکاون فرموک یمن کافرن من علم تھاون ول یمن نو ربین ہن طاقت دینار و درہمن ہن طاقت یم انیوک نزدیک یم ہیچنائن یہ علم مسلمان بچن دہن دہن بچن ہیچنائے اخت یمن کر آزاد محمد الرسول اللہ صلی اللہ علیہ سچر کمیٹی ہن رپورٹ چھ آز مسلمانن متعلق یمو بنوئے بیت الخلا کیا بنوئے یاد سا دوزو کیا بنوئے یم چھن اپنا ساندر بول براز کرن لیٹرین کرن پیشاب کرن یم چھن پلوشن فالاون نش اس مورلی پلوشن فالاون نش اس ریلیجسلی پلوشن فالاون نش اس سوشلی پلوشن فالاون اس سوشلی تی امت اس دیون کنٹریبیوشن مورلی تی سٹینڈ کرن امت ریلیجسلی تی امت یچن سٹینڈ وچن مسلمان چھن پلوشن پھہلاون کی یم چھن اپنس من لیٹرین کرن کی تمام مسلمانن چھ گری لیٹرین پوائنٹ یہ سچر کمیٹی ہند رپورٹ مگر ایجوکیشنلی چھ بیک ورڈ مسلمان کیا چھ بیک ورڈ ایسے چھ ہیچنوم دنیا 1 2 3 4 5 6 7 8 یم نمبر چھ یم چھ ایسے دتمت یس کاؤنٹنگ چھ یہ چھ ایسے دسمت فزکس ہند بب یہ مسلمان باٹنی ہند بب یہ مسلمان زالجی ہند بب یہ کس مسلمان یم تہ سبجیکٹس دنیا اندر یمن ہند بب کم فادر کم فادر آف ہسٹری ون تو فادر آف فزکس ون تو فادر آف باٹنی ون تو فادر آف زالجی ون تو یم کم مسلمان کم مسلمان مگر عزیزو آز ٹوٹ اس رشتہ علم ست آز بنے اس ایجوکیشنلی بیک ورڈ یم مسجد ہند پرپز یہ جوڑو پن جوان ہند رشتہ کت ست علم ست تم نیوٹن لا زان تم زان ایچ او ٹی تم زان سی او ٹو تم زان بی کھ فارمولا تت گھن سن بچہ زان انشاء اللہ عزیز قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم
فرمان بوزن وول بنو کیا زندگی چھو مے نزدیک ترناو گڈنک ناو چھو زندگی کن عالمن عالم بنو اگر نہ عالم بنیو گوبن مین تھائن مے کن توجہ اگر نہ عالم بنیو تیل کیا بنیو او متعلمن تیل بنیو طالب علم کیا بنیو طالب علم اگر نہ طالب علم تہ بنیو تیل کیا بنیو او مستمعا تیل بنیو بوزن وول ولا تکن رابع سورم چون مے نزدیک زندگی ہن ناو گوبر تھون یاد مٹ پارک مسلمان تھون یاد اس نو بوزن تہ آوئی ہوت بنیو نہ عالم تہ کہین ہوت بنیو نہ طالب علم تہ کہین ہوت چھس نو بوزنک شوق تہ کہین امس ونان سان اسلاف دپان چھ ژے چھ نہ زندگی ہن کہین ناو گوبر ستاور کیا چھ یت مائکہ گوبر ما ستایو یت مائکہ فرموخ اگر نہ عالم بنیو اگر نہ طالب علم بنیو اگر نہ بودن وول بنیو تیل چھن امس زندگی ہن کہین ناو یمنی متعلق ون قرآن مجید اولئک کالانام بل ہم عدل یم چھ انسان روئے چاروائے بلکہ چاروائے خود بدتر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گبرا یت کر ایکو کر کم فرماون یم چھ انسان روئے چاروائے بلکہ چاروائے خود بدتر کیا دی یم نہ بنے عالم نہ بنے طالب علم نہ بنے بودن وول گبر مین تھون یاد اس نو بوزے چھے پتہ امس کتہ پی پچھتاوا سورہ ملک چھ پڑھن یہ کر چھ پڑھن شنگن وقت ترہ آیات کچھ آیات یہ کر زو پنن بچن یاد دپیو انشاء اللہ کیا کرو یاد پنن بچن فرمو کہ سورہ ملک کر یاد ترہ آیات پت پڑھ شنگن وقت وضو کرت کیا پڑھ شنگن وقت امس کدی انعام پروردگار اگدیس قبر ہند عذاب نشنایات بیٚیہِ کرِ سورہ ملک سُفٲرِش مَیدانِ محشرس منٛز در دربارِ حضرت اللہ سُفٲرِش چھنہ ضروٗرت پننہِ عملہِ سۭتۍ مۄکلاوا مۄکلاوا ژٕ تہٕ بہٕ مۄکلاوا پننہِ عملہِ سۭتۍ ہیٚکہِ نہٕ کٕہٕنۍ مۄکلِتھ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یِتھ نہٕ عمل کرن وٲلِس گژھِ گمنڈ تہٕ تکبر مسجد بناون وٲلِس نماز پرن وٲلِس واز پرن وٲلِس واز بوزن وٲلِس ییٚمِس دستار گڑن آو ییٚمہِ دستار گوٚنڈ یُتھ نہٕ تکبر تہٕ گمنڈ گژھِ بہٕ ہسا چھُس زارن پننہِ عملہِ سۭتۍ جنتس گژھن وول فرمو کٕہٕنۍ گٔژھِو نہٕ پننہِ عملہِ سۭتۍ جنتس میانہِ اُمتِیو صاحب صٲب ٲسۍ چالاک رِضوان اللہ تعالیٰ علیہم اجمعین ولا انت تُہۍ تہِ گٔژھِو نہ پننہِ عملہِ سۭتۍ جنتس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموکھ ولا انا بہٕ تہِ گژھہٕ نہٕ پننہِ عملہِ سۭتۍ جنتس الا ان یتغمدنی اللہ برحمتہ یوٚتام نہٕ مےٚ تہِ پننہِ رحمت سۭتۍ ڈانٛپہِ پروردگار یوٚتام نہٕ مےٚ تہِ پننہِ رحمت سۭتۍ ولہِ پروردگار رۄبا یتھ جماعتس کر پننہِ رحمتُک نزول پننہِ مغفرتُک نزول کامیٲبی ہُنٛد نزول خامرٲنی ہُنٛد نزول آمین یا رب العالمین سُفٲرِش چھنہ ضروٗرت پروردگارا اسہِ کٔرزِ یہِ سُفٲرِش تہِ نصیٖم سورہ ملک پٔرزیو شۄنٛگن وقتہٕ وضوٗ ٲسۍزیو کران پتہٕ کیٛاہ ٲسِو پران تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر أتھۍ منٛز چھُ رب وول وللذین کفروا بربہم عذاب جہنم وبئس المصیر یہِ ملکو انکار کوٚر پننِس ربس تِہنٛدِ خٲطرٕ چھُ جہنم تیار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سُہ جہنم چھُ بُرٕ ٹھکان اِذا اُلقوا فیہا سمعوا لہا شہیقا ییٚلہِ تِم اتھ جہنمس اندر یِن ترٛاونہٕ تِم بوزن امِچ یہِ داڑ امِچ یہِ آواز کیٛازِ فَإِذَا هِیَ تَمُور یہِ جہنم آسہِ جوشس اندر امہِ ساتہٕ اتھ جہنمس آسہِ امہِ ساتہٕ سٮ۪ٹھاہ جوش تقود تمید من الغیث
وچھن والن طرف فکر شان شاید یہ جہنم پھٹت پن جوش سات شاید یہ جہنم پھٹت پن جوش سات اللہ اکبر تکود تمید من الغیظ کلما القی فیها فوج سالهم خزنتها جہنم اس جوش ساندر جہنم اس تیزر ساندر یت جماعت اس دین نجات سانن والدین دین نجات یمس بینس پرے سبست یہندس عیال اس دین نجات باقی مٹ پر کن سانن رشتہ دارن سانن ہمساین سانن یارن دوستن تمام مسلمانن دین نجات یور ین والن دین نجات گھر بہن والن دین نجات مت حاضرین دین نجات آمین یا رب العالمین یہ بوزن سہل یہ بوزن ون تہ سہل یوتا بجہنم یومئذ لها سبعون الف زمام امتیو جہنم یی ان انسانیت برہ کن میدان محشر سندر جہنم یی ان برہ کن اد حکم حضرت اللہ قرآن چھ پڑھن قرآن مسجد چھ امے خاطر ساروی چھن پوڑمت نہ ویر کیو نہ مٹ پار کیو نہ آنگ کیو نہ نبو کیو نہ نائل کیو نہ قصب کیو نہ گام کیو نہ مت پرسن مسلمان چھ ون تہ قرآن پڑھنے نش بے خبر یم ساری دارالعلوم یل جمع کر علماء کرامو صرف چھ ریشو ملن دہ پرسن چھ مسلمانن مز تم یمن کن حدس تام چھ تگن قرآن مجید پڑھن کس پرسن ہے گوبر مین بوجھو کس پرسن نمت پرسن چھ مسلمانو مز تم یمن نہ ون سورہ فاتحہ چھ تگن پڑھن انا للہ و انا الیہ اوے کر مقدم یت امتس مقدم کرن وول کس آس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سو کر مقدم امہ موجوب مٹ پارک مسلمان لالوین توملس تیل بی لدر بی پران ات پر گس مقدم کی نہ گس مقدم یمو کرن مائری نہ گس مقدم یمو کرن ورسی پیش ات پر گس مقدم مقدم کرم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پنس امتس وقال الرسول يا رب ان قوم اتخذوا هذا القران مهجورا يلوان رسول صلى الله عليه وسلم يا رب امين يا رب ان قوم اتخذوا هذا القران مهجورا يشمن امت بيونكم يمو ترو بس پش قران پاک یمو پڑھنے پنن بچہ بوٹنی زولوجی کیمسٹری فزکس یمو بنائے آئی ایس آفیسر آئی ایس آفیسر یمو بنائے کے ایس آفیسر سو نکلیو کے ایس آفیسر نکلیو نا یمو بنائے کے ایس آفیسر آئی ایس آفیسر آئی پی ایس آفیسر مگر اولادن اوسن تگن قرآن مجید تہ پڑھن قرآن مجید تہ پڑھن کی 90% امت چھ ونکینس یمن نہ قرآن پاک چھ تگن پڑھن اوے چھس بہ دپن مسجد بنو امے خاطر میون محسن گوبر ٲستن مین باقی گوبر ٲستن امے موجوب تاکہ مٹ پوریس اندر تہ پڑھن صحیح تلفظ سان ساری بچہ قرآن دپیو انشاء اللہ انشاء اللہ پڑھوا مسجد بناوا بناوا انشاء اللہ فرموخ جہنمی ان جہنم آسن ستتھ ساس لاکم کچھ لاکم آسنس ستتھ ساس اکس اکس لاکم آسن ستتھ ستتھ ساس ملک تھپ کرت اگر نہ تھپ کرنے سارنی آورائی پن شکمس من جہنم اوے ون قرآن مجید وجیء یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان وعنا له الذکر يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه احد ولا يوثق وثاقه احد یہ سورہ فجر پڑھ تو میانو عزیزو میانو شفیقو کیا بنا رب وجیء یومئذ بجہنم یہ سودو یمدو اللہ تعالی برہ کن عین کات جہنمس تکاد تمید من الغیظ کلما القی فیها فوج سالهم خزنتها یہ جماعت آس پکناؤن یون جہنمین جہنمس کن یت جماعت دین نجات آمین
یمن رکاین جہنم کس بٹھس پٹھ جہنم کن دروازن نش رکاین یمن جہنم اک محافظ الم یاتکم نذیر قالوا بلا قد جاءنا نذیر فکذبنا وکلنا ما نزل اللہ من شیء ان انتم الا فی ضلال کبیر جہنم کے محافظ رکاین دنہ جہنم اسمن لزن والو پروردگار جماعت اس نجات یہ ون سہل بوزن سہل شیخت ٹھج کھیک نیر شیخ نور دین ساری پڑھو رحمت اللہ ہاپان یم دو دوزخ تاون تت ہا دپہم زاس کت کیوں یہ کس ون شیخ نور دین ساری پڑھو رحمت اللہ ہاپان یم دو دوزخ تاون تت ہا دپہم زاس کت کیوں گناہ پنی تج پان مارن تج دپ ہم زاس کت کیوں تم نار سور گچ کوہن تو بالن گناہ گارن وار رٹت پکناون نافرمانن افسوس کھاون تت ہا دپ ہم زاس کت کیوں جہنم رکاین جہنم اک محافظ الم یاتکم نذیر تہ اس نا آمت بیم کرن وے کھوسنا ون والے آمت یمو ونو ام نش بچایو پنن پان قالوا بلا قد جاءنا نذير فكذبنا آي ام جہنم نش کھوت داون اول تم اس نانڈل تیون آنگ تیون مٹپور تیون چھنا یون یون چھا کنا یون چھا غامن تی پھیرن قصبن تی پھیرن تم کیا وانن تم دبن یمن جہنم کنار نش بچایو پنن پان مانو عزیزو مانو شفیقو مانو رفیقو یم جہنمی لوک کرن اعتراف قالوا بلا قد جاءنا نذیر فکذبنا اے پرسن والو شوانن پوت اس آیا خوت ناون ول بیم کرن ول فکذبنا اس جٹ لوئی تم اس ون تمن تہ چھو نعوذ باللہ دوری چ گمراہی اندر اڑو ونک یم گئی نجدی اڑو ونک یم گئی بد اعتقاد اڑو ونک یم گئی گستاخ اڑو ونک یم چھ درود اس منکر اڑو ونک یم چھ ذکر منکر رات تامت اس اڑن وانن یم چھو نہ ماننی پیغمبر آخر الدما صلی اللہ علیہ وسلم مختلف ناو کرے مختلف پام دیتے آیا ونن ول مگر اس جٹ لوئی تم ونن ول فقط دبنا وقلنا ما نزل اللہ من شیء اس ون تمن اس چھو نہ تون قرآن مانن ول اس چھو نہ تون حدیث مانن ول اس چھو نہ تون واد مانن ول اس چھو نہ تون تبلیغ مانن ول اس چھو نہ تون نصیحت قبول کرن ول اس چھو اس روز ہوتی مے بر تو تہ کنن مز تواز مگر بس نا بدلن خاطر تیار مے ون تو بخاری شریف حوال بس نا مانن خاطر تیار مے ون تو مسلم شریف حوال بس نا مانن خاطر تیار مے ون تو ترمذی شریف حدیث بس نا مانن خاطر تیار نس بہ قرآن مانن خاطر تیار نس بہ حدیث مانن خاطر تیار بس نا مانن خاطر تیار کی اس ون تم تہ گئی وہ گمراہ اگر آز ون مے مشتاق احمد ویری اس محمد الطاف لونس طارق بشیر صبس نذیر احمد رنگریز صبس اگر میانس محسن صبس ونن اگر بی کانسی ونن چوچک ڈولمت اس گژھو نہ پنن پان کرن بد دل کی اس گژھو نہ مایوس گژھن کی یہی شاہ خاصنج دلیل کیا ڈولمت آون شاعر آون مجنون آون دیوان آون محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم آس اگر آز اس ونن اس گژھنا حد تک گژھن کہ دنیا کیا ون تو کیا نہ ون مگر سون نارا ولیو قرآن سے جوڑیو رشت ولیو حدیث سے جوڑیو رشت ولیو اسلافن سے جوڑیو رشت ولیو بنیو بودن وال ولیو بنیو ہیچن وال ولیو بنیو ہیچناون وال گڈنیتھ تہ ون مے یمے الفاظ ونکس تہ ون یمے الفاظ بوزن سے چھ غلط فہمی گژھن دور شخص آوار یا سفر تائی کرت ووت مکۃ المکرمہ ناو چھس طفیل کیا چھس ناو طفیل گوبر تھون یاد ناو چھس طفیل یہ پن قبیل زیٹھ امس تگان کت پرکھا یہ پنس گرامس اندر پنس قبیلس اندر مڑ دا دن امس پاور آف ڈسیجن آج تہ گامن مز مڑ دا دن کت فکر ترت مگر تم دپان زچھر رائے اگر اس حق مون کیا دپان اگر اس یمن ہند مون اس کس مانہ پت زیٹھ مگر زشر ما ویسے پروردگار سندس دربارس اندر نکھ یم زشرن نہ حقس آس سودمت یم زشرن نہ قرآن سنتس آس سودمت تم سند زشر ویسے نہ رب العالمین سند دربار نکھ زیٹھ استن یا کوس استن یل حق ووت برونہ کن مبارک کھینچ وہ نقشہ کہ جس میں اتنی صفائی ہو ادھر حکم پیمبر ہو ادھر گردن جھکائی ہو تس لکیر دی پنس پانس تیت خط دی پنس پانس تس ڈائریکشن دی پنس پانس یل تہ حق واتی برونہ کن اد اسک ژتجہن ورین زیٹھ گامس ونتن آز امس کیا گو ژتجی وہری ژتجی وہری ون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کچھ وہری اے آسا چھ سیرت ژتجہن ورین پڑھ نماز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ژتجی وہری آو جبریل وحیت اقرا باسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالکلم علم الانسان ما لم یعلم سبجی ویر گئی کوئی صفاس پٹ کھڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ونا یا صباحا یوست دستور یل قوم اس جمع آسن کر یہ آواز دس محمد الرسول اللہ ساری گئی جمع تامت اس عام آلو کرن آج خاص کرن آلو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمس نہ پانس پرست غلام سوزن نیچو سوزن پتر سوزن رشتہ دار سوزن بوز کیا فرمائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ساری گئی جمع ژتجی وہری کور اعلان نبوت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ترہن ورین آس نس کت ترمز فکر مینس مالس چانس مانس مینس بڑھ بابس چانس بڑھ بابس ژتجہن ورین آس ام بدل کی تھام پوڑمت ام کیا آس پوڑمت بدل یہ تہ آج پڑھن یہ تہ آج بوزن یہ تہ آج وچھن ام کیا ژتجہن ورین پوڑمت دون ہتن ورین پوڑمت آج آس گامس من محسن سب گومت کھڑا ام آس دوپمت نسا ہے یہ پڑھن یت پٹ کی یہ پڑھن یت پٹ یہ ون نسا ہے بس یسان مٹ پورس اندر گھ کتاب سنت کے حوالے یہ عبادت کرن ذکر کرن ژتجی وہر گھ مٹ پور کس مرداد امس یہ گھیرا دپ ٹھکا مے دامت کن بس ٹھ دامت ربس نش یہ چلان ٹھکا مے دامت کن بس ٹھ دامت تیت ہاتو برہان کم ان کن تم صادقین تیت ویم کن تم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بصورة من مثله وادعوا شهداءكم من دون الله ان كنتم صادقين هرگا مینس قران اس پٹ کون سی شک چھو یور چھ قران ونن موسن گبر یور چھ قران ونن معراج گبر یور چھ قران ونن کیا کام ون گبر اور ونن تیل کیا ون پرانو سون بولیو موقف تو منہج تیل کیا امت قد خلت لها ما کسبت ولکم ما کسبتم ولا تسالون عما كانوا يعملون ايش سون منهج تلك امه قد خلت برنچ اخ امت سا گزرے لها ما کسبت تہند خاطر چھت یہ تمو کور سون چھ اغلب گمان تمن کر مغفرت پروردگار دپو انشاء اللہ
پرانن کر مغفرت پروردگار تمن آوان نا توتام چون پت لج تلن ٹھانڈی یوتام نا مولوی سب گڑ کھی تی ونی ہکا ہے تی ونیو حض تی ونی ہکا دب یک توتام تلو پت لج ٹھانڈ یوتام نا مولوی سب یہ تمو سوئی پنن بچ پھاکی دب گڑ گس مولوی سب کھن تمن ونک یہ تمن ونک اشر دیتو یا مدیتو مگر لائش واتن دن مقام کس ریشس مقام کس مقام کس ریشس دیو لائس وطن اشر و تخ بول شاہ مٹ پارک تج دیوان ویرک تج دیوان بچوس دیوان تو ایتی اسو دیوان لائس وطن یل حساب کرن یہی لائس وطن چھ واتن اشر مگر ایسیز دیوان سم مقام کس ریشس مگر رب سن حصہ اس نے دیوان کیا اوائی بنے زساس ترہس تام یتی پنچو شت عیسائی یل جمعیت اہل دی جمو کشمیرن ذاکر نائک سب آنو کرنس ملیشیا منز رش پروردگار کت کرنس رش ملیشیا من یت سن کڑت کمل سن کڑت گورو نشن گورن ہند حتک گورن ہند چھ اس حتک پنو سن کڑت سمیا گراؤنڈس من آسان سالانہ جلس کاش تھی پڑھو جڑ چھم وتھن یل نہ پڑھن چھ مین گوبر سخ سمیا گراؤنڈس من آسان ذاکر نائک سبس ایئرلی کنوینشن کانفرنس یت ان لیکس آسان لکھ اور ان ہنڈرڈس اس بنن اگر نہ ایگزوزریشن گس اگر نہ مبالغہ آمیزی گس ان تھاؤزنڈس اس ورییس من بنن مسلمان بنن آسیا بنن آسیا مگر نام نہاد مسلمان اس بہون سمیا گراؤنڈ کس نیبر کن ام پتہ اس پوسٹر باغراون دپن اس کم سن وال شو بوزن ایشو ڈلمت یت پ نوان انا چوان انا اس واریا ش گام پت گام پھیرن ہے کوہند وال شو بوزن ایم گئی بازار دیکھو ایم گئی ڈیلی میں ایم گئی وہ ایم گئی نجدی پوسٹر کڑخ کتاب لیشک ذاکر نایت کس خلاف نتیجہ دراو میٹیریل کور میں پرووائڈ میٹیریل دیت میں سو مجبور پنن فیملی ہے کو چلن خاطر ملیشیا تن پٹ کم ام پوسٹر بناون ویل بنو اخ غیر مسلم مسلمان مسلمانہ بنو یل زساس ترہس مز یور آنو تن دو صدر اس مولانا شوکت احمد شاہ ساری پڑھو رحمت اللہ لڑے لڑ کر جنت آتا یہ ونکین صدر تمن تن راش تو حفاظت یمو تک تام گزرے مت تمن تن اللہ تعالیٰ کروٹ کروٹ جنتس اندر جائے یم تہند خاندان مز لکڑ بڑ گزرے مت تمن تنو جنتس اندر جائے آمین یا رب العالمین بت اس متولن من انتظامیہ من تمہ دہ اس پر ذاکر نائک سبس چاوی فیکس چاہے مختلف خطوط سوزن یہ ڈسٹربڈ ایریا یت مارنی ثاز امہ باوجود دن مے ہڈن انفارمیشن یت پنچہ شت بنے مت عیسائی کتہ بنے مت تن پہ کتہ بنے مت کتہ بنے مت اللہ تعالیٰ چھ بہتر اگر بچہ بچاون اگر پن مستقبل چھ بچاون تیل چھ محسن سبس سادن یہ ہک بچت سانین بچن یہ پڑھنا تمن قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم غبر مین عزیز مین شفیق مین یار مین دوست مین یم کرن یم جہنمس گھن ول اعتراف کیا ون دپن اس آئے بوزن ول ہچن ول مگر میانو عزیزو میانو شفیقو اس مون نہ تہند کی پتہ دین پنسی پانس پودار وقالوا لو كنا نسمع او نعقل ما كنا في اصحاب السعير يم جهنمي وين انا هاي افسوس لو كنا نسمع قاشس بودن ويل بني اي او نعقل قاشس عقل قوم هن ويل بني اي ما كنا في اصحاب السعير تلتم كوت وين كانس جهنم اسمز دزن ويل اسي هن قت كت پت تجنا بوزن ول بنو ہچن ول بنو تیلے بچائے جہنم نش پروردگار بچائن یت جماعت اس پروردگار مگر جہنم نش بچن خاطر چھ ضروری ان الذین آمنوا وعملوا ایمان چانن بیش کرن عمل صالح عمل صالح اس من چھ بڑ عمل سو گو تعمیر مسجد کرو نا تعمیر کرو نا بوش کس کوتا دی یمو چھ دیتمن زیوٹ لسٹ میچ تو بوزو مین گوبر
دپان ساڑ ترے ہتھ بیگ چھ لگان سیمٹ ترہ کوینٹل چھ لگان ششتر ست ٹپر چھ لگان سیر سیکھ چھ لگان پانچ ڈمپر باجر چھ لگان ست ڈمپر لکڑ چھ لگان اکھ ہتھ تہ وُہ فٹ ات کور مے نیصب ساڑ ترے ہتھ نہ کینہہ ڈوڑ ہتھ بیگ سومراہو آز کچھ ہتھ بیگ ڈوڑ ہتھ بیگ ات مز گئی ڈوڑو ہتو بیگو مز دہ بیگ سانہ طرفہ دہ بیگ تم گئی انشاء اللہ العزیز پانچ ساس روپیے دہ بیگ گئی سانہ طرفہ وی رود اکھ ہتھ تہ ژتجی تل سا دہ ول وچو تھو دس دپان دہ دم بہ پانچ وچو تھو دس دپان پانچ بیگ دم بہ ترے وچو تھو دس دپان ترے دم بہ اس دپان زم بہ سی وچو تھو تحصیل مٹن دہ وی رود اکھ ہتھ تہ ترہ وچو بی بہ وچ مٹ پار کن مسلمان اندر بہ وچ آنگ کن مسلمان اندر بہ وچ نانل کن مسلمان اندر بہ وچ گام کن مسلمان اندر کوتا شدارت پتہ کر بہ انشاء اللہ العزیز اعلان گڑ ون بہ یت کن مسلمان کوتا شدارت گڑ سمراو سیمٹ ہمو ساڑ ترے ہتھ سمراو ڈوڑ ہتھ بیگ آز وہ بیگ آئے ون رود اکھ ہتھ تہ ترہ بیگ اس وچھو پانچ پانچ بیگ ول وچھو تھود دہ دہ بیگ ول وچھو تھود امس اللہ تعالیٰ ہم توفیق آس دمت یہ کرو برابر تمہ پت کرو انشاء اللہ العزیز سیکھ باجر تمہ پت کرو لکڑ انشاء اللہ العزیز آز تھو یت مسجد شریفس شہ دار تو درواز شہ دار درواز وچھو کم شہ نفر وتن تھود اکھ دور دن خاطرہ پت ون بہ کس کوتا دی انشاء اللہ بہ وچھ آز یت کن مسلمان کوتا غیرت اللہ تعالیٰ سند فضل و کرم ست یہ سوری مکمل انشاء اللہ العزیز گھن وول پتہ کرو دعا تو پتہ نیرو پن علاقن اندر انشاء اللہ دپو اللہ تعالیٰ کرن دن والن ہن دن قبول ہمو زمین دستی ہنز یہ نظران کرن قبول امیک خیر امچ بلائی امیک فیض کرنک دنیا اندر تہ عطا تو آخرت اندر تہ عطا تھنک اللہ تعالیٰ برابر قیامت تام یہ صدقہ جاری جاری یو ساری کرنک زڑین تہ آباد امین یا رب العالمین سبزار احمد بٹ دانل پانچ بیگ الحمد للہ ون وچھو باقی مسلمان تمہ پتہ کر بہ اعلان تمہ پتہ چھ خوش خبری گڑ کر بہ مسلمانن نش یم یور آمت تم کرن محمد شفیع نجار مٹی پورا پانچ بیگ الحمد للہ نظران کرنس قبول پروردگار آئے قریباً ژتجی بیگ ون رود اس اکھ ہتھ تہ دہ بیگ بہ وچ اکھ ہتھ تہ دہ بیگ دنس مز کوتا کرن مسلمان پنہ غیرت تو پنہ احسار اظہار اللہ تعالیٰ کر خیر و عافیت اندر جائے پانچ بیگ پن محترم ہاں پانچ بیگ پن محترم گئی بی دہ بیگ ون رود اس صرف مدثر پانچ بیگ ون وچھو انشاء اللہ العزیز قریباً گئی پنتہ بیگ مکمل کاشف صاحب مٹن دہ بیگ الحمد للہ ون نمت بیگ نمت بیگو خاطر گھن مسلمان کھڑا پندہ مسلمان گھن کھڑا محمد اشرف پڑر دہ بیگ ون شیت بیگ شیتو بیگو خاطر گھن محمد مقبول پانچ بیگ ون پانچ ستر بیگ پانچ ستو بیگو خاطر گھن مسلمان کھڑا ماسٹر جی پن وہ بیگ الحمد للہ ون رود اس کس بیگ پنتہ بیگ تی حس پنتہ بیگ پنتہ بیگ رود اس پنتہ بیگو خاطر گھن مسلمان کھڑا دہ ساس روپیے الحمد للہ اللہ تعالیٰ کرن یہ نظران قبول پنتہ بیگو خاطر گھن دہ مسلمان کھڑا دہ مسلمان پانچ پانچ بیگ دہ مسلمان الحمد للہ پانچ بیگ ون رود اس نو مسلمان گھن کھڑا نو مسلمان پانچ پانچ بیگ یا گھن مستورات اندر تہ کھڑا سانہ ہمشیر سانہ ماج سانہ کور الحمد للہ یم دن اس ماسٹر جاوید احمد گنائی آنگ یم دیوان الحمد للہ وہ ساس روپیے الحمد للہ یہ نظران کرنے قبول پروردگار ام سند بچہ دیوان بی دہ بیگ سیمٹ دپو الحمد للہ الحمد للہ ون رود کمے ون رود شاید دہ بیگ پر دہ بیگو خاطر گھن سہ مسلمان